ناظرين آواز نيوز ۾ ڀليڪار آئون آهيان بشارت سومرو نظر وجهنداسين خاص خبرن تي. وزيراعظم شهباز شريف جي صدارت هيٺ وفاقي ڪابينا جو اجلاس اڄ ٿيندو، اقتصادي رابطا ڪميٽي جي 9 مئي جي فيصلن جي منظوري ڏني ويندي. اجلاس جي حوالي سان نو نقاطي ايجنڊا جاري، ڪابينا طرفان واپڊا چيئرمين جي استعيفيٰ جي منظوري ڏني ويندي، اجلاس ۾ توانائي سيڪٽر ۽ ڪڻڪ جي صورتحال جو جائزو ورتو ويندو. وفاقي حڪومت پنجاب جي گورنر عمر سرفراز چيما کي عهدي تان هٽائي ڇڏيو، نوٽيفڪيشن جاري، وزيراعظم شهباز شريف جي هدايت تي پنجاب جي گورنر کي هٽايو ويو، پنجاب اسيمبلي جو اسپيڪر وقتي گورنر جا فرض سرانجام ڏيندو. وڏي وزير سيد مراد علي شاهه جي صدارت هيٺ بي آر ٽيز بابت اجلاس، اجلاس ۾ شرجيل انعام ميمڻ، مرتضيٰ وهاب، چيف سيڪريٽري ۽ ٻين عملدارن جي شرڪت. ٽرانسپورٽ واري صوبائي وزير شرجيل انعام ميمڻ جي اجلاس کي بريفنگ، شرجيل انعام ميمڻ چوي ٿو اورينج لائين جا ڪجهه سول ورڪس رهن ٿا، 20 بسن لاء S I D C L کي ادائيگي ٿي چڪي آهي، مئي جي آخر تائين B R T orange line مڪمل ٿيڻ گهرجي، وڏي وزير جي هدايت. سنڌ ۾ پاڻي کوٽ ۽ شديد احتجاج باوجود پنجاب چشما لنڪ ڪينال کي کولي ڇڏيو، پنجاب چشما جهلم لنڪ ۾ 1000 ڪيوسڪ پاڻي وهائي ڇڏيو. اعلان باوجود گڊو بيراج جا ڪينال اڄ به نه کلي سگهيا، سنڌ ۾ پاڻي جي سخت کوٽ، آبادگار سراپا احتجاج. آبپاشي کاتي جو چوڻ آهي ته گڊو ۽ سکر بيراج جي ساڄي پاسي جا ڪينال هاڻي 15 مئي کان کلندا. سنڌ جي مختلف شهرن ۾ پاڻي جو شديد بحران برقرار، روهڙي ۽ ڀرپاسن وارن علائقن ۾ پاڻي جو بحران، پاڻي جي کوٽ سبب ڦٽي جي فصل کي ڪاپاري ڌڪ، پاڻي نه هئڻ ڪري Sangi minor, Rohri forest, Kotri minor ۽ Bharwah سڪي پيا، هزارين ايڪڙ زمينون غير آباد، آبادگارن جو پاڻي فراهمي جو مطالبو. ڪوئيٽا ۾ پشين جي علائقي علي زئي روڊ تي تيز رفتار ڪار ڪلٽي، عورت سميت ٽي ڄڻا فوت، هڪ عورت زخمي. پوليس واقعي واري هنڌ پهچي فوتين جا لاش ۽ زخمي عورت کي اسپتال پهچايو. جهونگل ويجهو ڍوري بنگلاڻي ۾ پوليس جي مبينا مقابلي دوران جوابدار مارجي ويو. فائرنگ جي ڏي وٺ دوران ٻه اهلڪار زخمي، پوليس جو چوڻ آهي ته مقابلي دوران جوابدار حليم بنگلاڻي مارجي ويو. اهلڪار حسن اوڍو ۽ چيزل عرف هوت زخمي ٿيا آهن. جوابدار حليم بنگلاڻي تي ڪيترائي ڪيس داخل هئا. ۽ تنگواڻي ۾ گذريل ڏينهن جهيڙي دوران مارجي ويل نوجوان جو لاش رکي احتجاجي ڌرڻو، اختيار چولياڻي جي وارثن جي احتجاجي مظاهري سبب روڊ بلاڪ، وارثن جو نوجوان جي قتل ۾ ملوث جوابدارن کي گرفتار ڪرڻ جو مطالبو.